très importante, très stratégique pour le pays, notamment pour la wilaya. Et c'est vraiment parmi les pays pénétrants, les premiers pénétrants, qui par rapport aux autres pénétrants, c'est au niveau de Tizi Ouzou, au niveau du Djel, mais elle est parmi les premiers qui vont être libérés. Qui était en retard, grâce aux efforts de M. Liwali et de M. le ministre. Donc, c'est l'un des premiers projets qui va se suivre. C'est grâce aux efforts compliqués pour les projets de pour les entreprises, c'est un défi. C'est le premier projet à 100% par les entreprises nationales. Même le contrat. Donc c'est un défi. سيد المفتش العام هنايا وكاين هذوك لي زونتربريز اللي راهم شويه راهم متقاعسين وكان يديروا في بلاصتهم كونسيدير ويكملوا لنا هاد لاطونس باسكو راهي سير بلاصه مع لاطا ان شاء الله. على كل حال سي الوالي دونك il y a des dispositions. C'est vrai qu'il y a un retard qui انا حسينا اليوم فيزيت تاعنا حسينا بلي لي زونتربريز يفالو نطلبوا تسمى نزيدو نعطيو لهم بيت شونس ما نعطيوهمش دونك نعطيو لهم ديسي ان موا ولا ديسي ان موا ان شاء الله ما نشوفوهمش تلميذ. Vraiment, ils ont relancé le projet. On va prendre des décisions. On va proposer à M. le ministre de prendre des décisions qu'il faut pour terminer le projet parce que c'est vraiment dommage. Un tronçon de 22 km, c'est pas normal. Il y a un projet qui il n'y a pas la continuité. L'objectif initial, c'est de lier maintenant à l'autorité suisse. C'est de lier maintenant à l'autorité. Donc c'est là où l'importance est. On ne peut pas décaler la livraison de tout le projet au-delà du mois de septembre. pour moi monsieur le général درك ناخذوا معاهم اجراء ما نزيدوهم حتى شونس سي با باسكو عطيناهم بليزيور شونس ما كاينش النتيجه ديما راهي ماهيش في المستوى. ميم تزيد لهم اموا انا على بالي ونقولها لك دركا مستحيل يزيدوا يحسنوا من الوضعيه سيرتو بعض المقاولات اللي راهم تما من قبل عندهم مشاكل في حد ذاتهم. هما في حد ذاتهم عندهم مشاكل ما يقدروش يواصلوا باش يمتاز المشروع في هذا الموا اللي نزيدوا ليه. على كل حال سيد الوالي شوف احنا les entreprises qui sont défaillantes maintenant, ils sont des entreprises identifiées, notamment Antrafer, attendant les ouvrages hydrauliques. راهم ماهمش يخدموا كوم هذوك on a pris une décision déjà pour les faire remplacer. 40% غادي يتطلب منهم على الاقل واحد 5 موا ولا 6 موا زياده. ونزيد نعطيه اون شونس. المفتش العام يدوبليو لا كازونس. لازم يدوبليو لا كازونس وما نزيدوش كيما قلت نعطوهم فرصه باسكو هذه هي الفرصه ما بقاش فرصه بالذات. بالنسبه ليا النتائج نتاع دوزيام لور ما تفرق. كان سي ان لو بونتي تسمى دوكا سي هما يتبلاصوا يلعبوا يبقى في البروجي يقولوا لا سينو كاين اللي رومبلاسي. عندها لامباك نتاعها سيرتو بوكو بليس على بالك يجوا الناس من الصحراء من بسكرة من خنشلة من وكل وعندنا ذلك دوبل فوا اللي يجي من خنشلة يقدروا من باتنا يروحوا للشخر فاسيلمون مع المطار تاعنا اللي زدنا رفعنا له في الكاتيجوري تاعو ظروف ولا نورماليزي يعني اللي خدمناها نحينا لي ريزيرف اللي دارت مننا الهيئه الوطنيه للطيران المدني. اليوم الحمد لله ندمنا الحجاج وميم طون هذا الطريق تقدر تفتح افاق على ميلا وعلى الولايات المجاوره وين يقدروا يستغلوا المطار. يعني عندها يعني القانون تاعها بعد اقتصادي بعد اجتماعي استثماري وتنموي وحركيه.